Em pir yapacak ne yapayım? والله والله دحابن والله دونا يا بولد وانا بلا خلاص كبولد بولد قلا هاتن قلا هذا ما بقرا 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 باش تاخذ الراس بني دقه كده تبك هي تري ها. لا لا، اتجاه مظبوطه، اتجاه مظبوطه. اره اره، اتجاه مظبوطه. دريش تري ده ده ده. هدي دقاقي. هبال تمام تمام، بس صادر كبار تفهم نا يوم كاب يا كبار نا يوم بارش برجي با صادر كتير. Tamam tamam.